وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. ام د خلکا ششان دانش برنامه ما وبشر المؤمنين، مزگین بده باورمندان، يعني يا محمد عليه الصلاة والسلام. مزگینا هیرو هنک پرسن مری دبیجه وقتی مری را دکبه، یعنی وقتی که مری خو را دبه. بله، د حدیث دا پیغمبر علیه الصلاة والسلام وقتی که دکه راکبه دستی خوی راست دکه بن گپی خوا و دبیجه اللهم باسمك اموت و احیا. وقتی که جخو را دبه دبیجه الحمد لله الذي احیانا بعدما اماتنا و الیه النشور. و سنت پیغمبر علیه الصلاة والسلام. حدیث گدن دا پیغمبر علیه الصلاة والسلام دبی کی کو ببیجه وقتی کو دکوه دوشگی خوا، وقتی کو دکه راکوه وی دعایی ببیجه: لا اله الا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. كيكو في دعاء ببيجي بيخمر عليه الصلاة والسلام ببيجي غفرت له ذنوبه أو خطاياه وإن كانت مثل زبد البحر، أجر كجنيوي بربن ولو بقاسة كبك بحران بن. حديث صحيحة. چه مزگینه خاشه پیغمبر علیه الصلاة والسلام بها و ویدایی بيجي ویدایی حفظ بك وببيجي بري كتراكبي اشتبني قصة خيري خوي مازنه مزگینه پر خاشه. حدیث کیدن اجاره برنگ کیدن فاطمه علیه السلام خدای رضی به قیزا پیغمبر علیه الصلاة والسلام گازنج کرن ج دستی خو دستی خو دیشیا هین کو کار ماله بکه. چو جن پیغمبر علیه الصلاة والسلام ندی رابوج حضرت عایشه را گوت، یعنی مقصد و برکی پیغمبر علیه الصلاة والسلام خدمت چیا کی پیده عبیده کی پیده. پیغمبر علیه الصلاة والسلام وقت که هات مال حضرت عایشه ورگا پیرا گوت رابو پیغمبر علیه الصلاة والسلام چو مال وان چو مال حضرت علی و بوان را گوت، گوت اجورا ببیجم الرابره وکم تشتکی كون ببیجن جورا فایده و منفعت خواه بیتری کو خدمت شیکی وهابه. گوت وقتی كون کتنا جی خواه دوشگی خواه كبرا الله 33 سو سيجرا بيجن الله أكبر، وسو سيجرا ببيجن سبحان الله، سو سيجرا ببيجن الحمد لله، فهذا خير لكما من خادم. كو دعاي ون ببيجن جوارة تشيتلا غزمة شيكي وكو هابي وحديث البخاري دي. لكن العيني دبي شرح ويد كو دعاي ون ببيجن قود كفي جاني و جاني و قوين دبي وندكارن كاري خابكن ونمحتاجة خزمة شادبن. حتى حضرت علي بن ابي طالب مديجينا دبيجي مبا دعات حياتي خدا نتركان حتى وقتك حربي هانا تشتن صفين ديسا مبادعات نتركان ديماجي فا مري ببيجي هم خير سوا ابتدائي هم طاقتك كي جاني مران واجي مسكينة كخاش. ده حديثة كيدن دا پیغمبر عليه الصلاة والسلام دبي كيكو هاتا جي خوا دوشگي خوا ونيتا وي راكبه دورا بشاف رابي قيام الليل وبشاف بخوا نحسيا، لكن نيته وي رابي قيام الليل دبي كتب له ما نواه، يعني جيرا يا ذكرن بحسبك او يا رابية ونمي قيام الليل كريا خد تعالى جرى يزيدك خير ثواب قيام الليل. وكان نومه صدقة من الله عليه يتمرن بو قيام الليل ناكر أو راكتنا ويجي خد تعالى خيرك ليكر فضلك بيكر هم جرى ثواب يذكر وهم أو شافيجشكي راكت. ده حديث كده ده بيخمر عليه الصلاة والسلام دي من تعار من الليل، يعني كيكو بشاف رابو قيغا بيرتشيبون يعني دخازي راكبه نكاني راكبه فقال رابو ودعا كرد لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، والحمد لله وسبحان الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله. ثم قال درا دعاكر قلت اللهم اغفر لي، يعني يا ربي قولي معاف بك. أو جخرا دعاكر تشتك خست بخمر عليه الصلاة والسلام بيستجيب له خدي تعالى دعايوي قبول كر يجار لك الرابو دسميكر ونميكر دبي خدي تعالى أو نمياوي قبول كر. من يرندي مجي إنسان مثلا درد نخواهنا قيغي خواهنا كب شاف رابو وفا دعا كر. Û dora rabû desmê girt, di rik'et nimê xwe kirin, yan çar yan heşt. Wê çaxê bira dua bike, ew çi derdê xwe, çi kulê xwe, çi nexweşiyê xwe, çi hacetê xwe wê çaxê dua bikin. Em xwe davêne her kesî, xwe davêne her tixtorî, davêne qapî her kesî, lakin em xwe navêne qapî Rebbil Alemîn. Binê Pêxember aleyhîsselatu wesselam ji me re mizgînekê dibêje, dibêje wextek heye tu radibî bi şev dalxan day tu radibî, lakin wê rabûnê xwe dibêje faydeyê bibîne, biqulbîne xêr û menfeet ji xwe re. Rabe ji xwe re dua bike, rabe destpê bigire, rabe nimê bike. Pêxember aleyhîsselatu wesselam dibêje eger ku tu werga bikî, Înşallah çi tiştî hanî xêr e ji te re ya Xwedê Teala bike. Va jî miskînek e yanî. Pêxember aleyhî selatu weselam di hedîsê din de dibêje Ma min muslimin çi misilmanekî yebîtu ala zikrin tahirin wextî ku dike rakeve berê zikir dike zikrekî wirdekî duakî dike û bi desmê radikeve feyetearru minelleyl yanî bi şev radibe Yanî nikane rakeve feyetearru minelleyli feyeselullaha xeyran mineddunya welaxiretî îlla e'tahu iyyahu. Tew di vir re dibêje hema ku tu rabî bi şev û dalxê te li hev ketin wê çaxê dibê dua bike. Yanî dêmekî bi şev wexta dua ye. Lakin yanî dibê bi destmêr rakeve, wirdê xwe bike û rakeve. Vana bûne bînê şertê ku Xwedê Teala duayê te qebûl bike bi şev. Mizgîn nexweş im, Pêxember aleyhî selatu weselam dide me, rabere me dike. A li me ku em va mizgînanan pê emel bikin. Welhemdulillahî Rebbil alemîn. Weselamu aleykum werehmetullah.